ہاں، ہاں۔ سارے سکے مضبوط ہے۔ ہر شے لُڑھ ڳئی ساݙی۔ مال ہے شودا ٻال بروڑے، ٻاہروں پان تے گزارا کیتی پئے غریباں دے حال اچ۔ ہݨ ٻئے نکلݨ تے کنائیں نہیں سے۔ گزارا کیتی پئے، اللہ پاک ݙیندا پئے، کھاندے پئے۔ تعاون کوئی بندہ ساݙے نال کائن کریندا پیا، وݙا چوکھا جیڑھا ہے۔ بس اللہ دا آسرا ہے تے اللہ کوں یاد کیتی پئے ہیں۔ ݙیکھ گھنو انہاں دا ایمان جو آہدن، ساݙے کنے کوئی کائنی۔ میݙا ناں جیڑھا نا سئیں قادر بخش ہے۔ میݙا گھر، میݙی ہر شے تے میں ٻچے گھن ڳیا اپݨے، باقی حالات سامݨے ہن۔ اوں کنے بعد اے جیڑھا نا سئیں، اے کسے میں نہیں سنبھال سڳیا۔ باقی جیڑھا ہے نا، مہربانی تھی سڳدی ہے تاں میں معذور ہاں، میݙا ہک ہتھ کائنی۔ اوں کنے بعد میݙے نال امداد کیتی ونڄے، نہیں تھیندی تاں میکوں اللہ ݙے ݙیسی، بھلا گھر وی بھل پوسی۔ اللہ، اللہ۔ میݙے ݙو نکے نکے ٻچے، ماء پیو ٻڈھڑا ہے، نالی چمالی دا ہے۔ نکڑے ٻچن، میں گھر کہیں نہ کرنے، ڳوٹا بھراویں بݨوا ݙتا، او وی ڈھہہ ڳئے۔ اساں کݙے ونڄوں؟ بھرا غریب ہن شودے، مزدور ہن، تازی والے ہن۔ اپݨے ٻچیاں جوڳے مسے تھیندے نے، اساں کݙے ونڄوں؟ میں ایہوں غریب ساں، انہیں کنے پچھسوں، اماں، اتھاں کیا تھئے اماں؟ اماں، بس سب کوئی سمجھ پہلے کائنی، بس ایویں اساں ٻیٹھے ہاسے تھئے، نہ کھادے سے، نہ پیتے سے، آکھینے اٹھو جلدی۔ اساں جلدی چ اپݨے اوویں کپڑیاں چ لڳے ڳئے، ہر شے ساݙی نقصان تھی ڳئے، ہر شے ساݙی لُڑھ ڳئی ہے، کوٹھیاں دے وچ آ ڳئن، سامان غرق تھی ڳئن، کئی شے دا پتہ کائنی، مال لُڑھ ڳئن، ٻکریاں لُڑھ ڳئن، کوئی چیز نہیں بچ ڳئی ساݙی۔ ندے تے ٻیٹھے ہیں تاں نہ کوئی تمبو ہے، نہ کشے ہے جو اساں ایݙو پردہ بݨا کے ول ٻہہ سڳوں۔ ساݙا کوئی حالات کے مدد۔ ساݙے کنے چھت ہی کائنی، ساکوں ٹینٹ ݙتا ونڄے تاکہ اساں ٻالیں ٻچیں کوں اپݨے اتھیں گھر ہی رہا سڳوں، اوندی چھت ہیٹھ ٻہہ سڳوں۔ ݙوجھا انہاں دا آکھݨ ہے جو جیڑھا وی امدادی سامان آندا پئے او روڈ تے ملدے، اتھاں آ کے کوئی وی نہیں ݙیندا۔ اندر شہر دے اندروں کوئی وی نہیں آندا پیا، کیونکہ اتھاں چکڑ ہے، چکڑ دے وچ کوئی نہیں آندا پیا۔ خدارا انہاں غریب لوکیں تے رحم کرو، انہاں دے گھریں تے رحم کرو، انہاں دے ٻچیں تے رحم کرو، انہاں دی حالت ݙیکھ گھنو۔ اگر کݙاہوں تک کوئی سرکاری ٹینٹ نظردا پئے، اے شودے انہاں دے نکے نکے ٻال ودن تھئے، جیڑھے ایویں بے یار و مددگار ودن تھئے، انہاں کنے کشے کھاوݨ پیوݨ دی کائنی۔ خدارا انہاں تک راشن ہی پہنچاؤ، انہاں کوں ٹینٹ ہی ݙیو۔ تہاݙے سامݨے بادل بݨدے کھڑن، بارش دے تہاکوں ولا ݙسی پئن۔ خدارا انہاں دی رہائش دے بارے سوچو۔ خدا۔ ساݙے گھر سیلاب آ پئے، ساݙے کوٹھے مکان ڈھہ ڳئے۔ میرا ابو شوگر دا مریض ہے، کوئی کشے کوئی نہیں ہݨ بݨاوݨ ݙے سکے، ٹینٹ شینٹ وی کہیں نہیں لا ݙتے، نہ روٹی ہے نہ کشے ہے۔ ساݙی امداد کوئی کرے۔ بالکل اے مٹی تھئے لاتن تہاݙے سامݨے۔ ہݨ تک کوئی وی نہ ساݙے کولوں کوئی اپݨا ملک ٹر کنے آئے، نہ ساݙے کولوں کوئی سردار ٹر کنے آئے، نہ کوئی ساݙے کولوں اڄݨ تک حکومت دا بندہ آئے جو تہاݙے نال کوئی سامان کڈھاوݨے یا تہاݙے نال کوئی امداد کراوݨی ہے۔ اڄݨ تک کوئی بندہ وی کوئی نہیں آیا۔ کھلے آسمان تلے ٻیٹھن تھئے ٻال، اتھاں روڈ دے اتے تہاݙے سامݨے ٹینٹ لائی ٻیٹھے ہاسے۔ کجھ سامان ساݙا اتھائیں پئے، کجھ اتھاں روڈ تے گھن ڳئے، جیڑھا آہستہ آہستہ کڈھیندا آندے۔ ایہو ساݙا کوٹھیاں دا نقصان ہے۔ اے تہاݙے سامݨے ہے۔ اگر ساݙی اپیل ہے، کجھ تھی سڳدے تاں مہربانی کر کنے ساݙے نال امداد کیتی ونڄے۔ شیخ حمزہ، ساݙے دال وی رلدا ہے، ساݙے کپڑے وی رلدا ہے۔ مادے لاڑی شمالی تے رہݨ والے ہیں۔ سیلاب آ پئے ساݙے اتے، ساݙے مکان سارے ڈھہہ ڳئے۔ اساں صرف اپݨا دم بچا ڳئے ہیں، باقی سامان وغیرہ کوئی چیز اساں نہیں تھے چا سڳے۔ ساݙے کولوں کوئی بندہ نہیں پہنچا، جو کوئی سیاسی بندہ، کوئی بندہ جو تہاݙی امداد کروں۔ بس باقی جیڑھے نا اساں حکومت کے امداد کرݨ چاہندے، ایہو کریندے نا۔ مہربانی تھی سڳے تاں ساکوں مکان دا کوئی ایندا جا بݨا ݙے۔ امداد آ کیتی ہے۔ خدارا میں سیاسی کوں، حکومت کوں اپیل کرنا، خدارا غریبیں دی امداد تاں کرو، غریبیں دا حق تاں ݙیو انہاں کوں۔ بی بی the آکھݨ ہے جو میݙے کنے میݙے کتاباں کائنی، ساݙے کنے اپݨے، اللہ اکبر، ساݙے کنے آہدن ساݙے کھاوݨ پیوݨ دا سامان کائنی، اساں غریب۔ ٻیٹھن تھئے۔ او آہدن جو اتھاں ساکوں کوئی امداد نہیں ملدی پئی، اساں بے یار و مددگار کھڑے ہیں، روڈ دے اتے سامان سارا ݙیندن۔ اے سارے ایں ٹائم اپݨی مدد آپ دے تحت کم۔ پاݨی تاں ویڑھا، مکان کوں تاں 4 فٹ پاݨی ہے، 4 فٹ زمین تے تل کول۔ مکان سارے غریباں دے ڈھہہ ڳئے۔ اے مکان ڈھہہ ڳئے سارے، تباہ تھی ڳئے۔ اتھوں دے علاقے والے کوئی پچھݨ نہیں آئے اتھاں، نہ کوئی سرکاری بندہ آیا، نہ کوئی کجھ۔ راشن پاݨی۔ اے حال ہے جی، سیلاب ہے، سارا مکان ڈھہہ ڳئے، جو کہ جیڑھا کڈھ سڳین کڈھے نے، باقی جیڑھا ملبہ ایہو سامان آ جیڑھا او پاݨی جو ہے یکدم جیڑھا نا تلے ٻیٹھے ڳئے مکان، سامان شمان ہر شے تلے گم تھی۔ ودا زندگی دے وچ ساݙے کولوں ایہو اتنا سیلاب نہیں آیا جیڑھا ہیں ٹائم آئے۔ تقریباً ہیں ٹائم ہی ساری وستی دے وچ، سارے گھراں دے وچ 6 6 7 7 فٹ پاݨی کھڑے، مال ساݙے اڄاں پھسے ہوئے ہن۔ کوئی انتظامیہ نہیں آیا۔ اور اے لوگ ہن جیڑھے نا انتظامیہ، الحمدللہ اساں دیر دی کچھ بیٹھے ہیں تے انہیں کوئی ٹائم بھی نہیں لڳدا، ساݙے تک کوئی نہیں پہنچا۔ حالی تک ساݙے ٻچے بکھ نے مر ڳئے، مال ساݙے ہیں ٹائم گھریں دے پھسے ہوئے۔ جائیں ساݙے جیڑھے ڈھہہ ڳئے، باقی جیڑھا کرک تے اڳڑے ڈھاہݨ آلا۔ ہݨ اساں ہیں ٹائم اپݨے ٻال جیڑھا ہیں ٹائم اپݨے فیکٹری وچ لوکیں دے روڈیں دے اتے۔